ونستعينه ونستغفره ونؤمن به ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ضد له ولا ند له ولا مثال له. ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت. صدق الله مولانا الخالقنا العظيم. وبلغنا نبي الأمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين ومن الشاكرين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى أصحابه أجمعين. اللهم صل على روح محمد في الأرواح وعلى جسد محمد في الأجساد. اللهم صل على بلد محمد في البلاد وعلى روضة محمد في الرياض والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. نفسي الفداء لقبر أنت ساكنه، فيه العفاف وفيه الجود والكرم. أكبادنا مجروحة من سيف هجر المصطفى، طوبى لأهل بلدة فيها النبي المجتبى. التيا ريح صبا يوما إلى أرض الحرم، بلغ سلامي روضة فيها النبي المحترم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى أصحابه أجمعين. یا رب اگر تو مجھ پہ کرم کرے، وہ بات دے زبان پہ جو دل پہ اثر کرے۔ منی محترمیں دوستان، لاؤڈ اسپیکر ءِ سربرا آواز ءِ اشکنوکیں محترمیں ماس و گواراں، اے وقت و اے ساعتا شمئے مبارکیں مجلس ءِ دیما قرآن مجید ءِ سورہ تکویر ءِ چندے آیات تلاوت کو۔ اللہ پاک مارا و شمارا و درستیں مسلمانانا وتی کلام پاک ءِ احکاماتانی سربرا صحیح معنی عمل کنگ ءِ توفیق عطا فرمائے۔ اے سورت ءِ کہ ابتدائی آیات شمئے دیما تلاوت کنگ بوتا، یہ مکہ مکرمہ ہا نازل بوتا۔ فيها ركوع واحد، یک رکوعے یہ سورت ءِ۔ فيها 27 آية، 27 آیاتاں۔ فيها 140 كلمة، ایشی ءِ تہا 140 کلمات۔ فيها 533 حرفا، 533 حرفا۔ روى الثعلبي عن أبي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ إذا الشمس كورت۔ صحابی فرمانی، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کسے کہ سورہ کورت آرا تلاوت کو، فرمائے، أعاذه الله، اللہ ایرا پناہ دنتے شما روچے رسوائی ءَ کہ اعمال نامہ پچ کنگ بینتیں، تچ کنگ بینتیں، تالان کنگ بینتیں۔ ہر یکے وتی اعمال نامہ ہارا وت ونت کنت۔ اعمال نامہ ءِ تہا شر و گندگ موجود انت۔ ہما گندگ ءَ نہ گندی رسوائی ءِ ذریعہ بیان فرمائیں، شاہ روچے رسوائی ءَ اللہ ہمیں سورت ءِ تلاوت ءِ و عمل ءِ برکت ءَ را بچائے۔ یہ سورت ءِ ربط و مناسبت گوں گوستگیں سورت است، گوستگیں سورت سورہ عبس۔ گوستگیں سورت ءِ تہا یوم قیامت ءِ، قیامت ءِ روچے بارہ ءَ فرمائیں کہ آ اینکا ہولناک و خطرناک بیتیں کہ ہر یکے شہ وتی جند ءِ رشتہ دار ءَ تچیت۔ پس شہ وتی زاگا تچیت، زاگ شہ وتی پس۔ جنین شہ مردا، مرد شہ جنین۔ دوست شہ دوستا، برات، برات شہ براس۔ ہر یکے ہنچوشیں حالت خطرناکیں کہ ہمیں خطرناکیں حالت ءَ انکا مشغولیں کہ دیگر سمائے نیست۔ تو لہذا یہ سورت ءِ تہا فرمائے، ہر یکے کہ آئی بارہ ہا ہما فیصلہ بوتا، آ ہما فیصلہ ءِ مطابق آ وتی ہما ٹھکانہ و جاگہ روت۔ ہمیشہ ہمیشہ ءِ واسطہ چوش نہ بیتن کہ شاہ جاگہ پدا یہ وترا در کرت کن۔ تو لہذا قیامت ءِ بارہ ءَ یہ سورت باز گرانیں سورت۔ بارہا شمئے خدمت عرض کنگ بوتگ کہ انسان ءِ دو زندگی انت، یک زندگی دنیاوی زندگی انت کہ مئے شمئے چم و نظر ءِ دیما انت۔ ایشی واسطہ واز و نصیحت نہ لوٹیت، ہر یک را یقین انت کہ چم ءِ دیما انت، گندگا انت۔ او یک زندگی ہے کہ آئرا حیات اخروی یا بدومی الفاظ آنن قیامت ءِ زندگی۔ آ پردگ ءِ پشتائیں، چمانی دیما نئے، مردمانا باور و یقین نہ بی۔ اللہ پاک قرآن مجید ءِ تہا جا بجا ہما زندگی ءِ بیانانا فرمائنیت، وتی بندہانا یقین دیانی ءِ نیمگا توجہ دن کہ یہ یقینی کہ قیامت بی۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا واجہ عمر انچو مزن نہ اتیں کہ آئی بدن ءِ توکا، بدن ءِ تہا ہڈ و بندانی کمزوری بئے۔ آئی عمر انچو انکا مزن نہ اتیں کہ آئی میدانی مودانی توکا و مودانی تہا اسپیتی بیت۔ صحابہ کرامان عرض کو، یا رسول اللہ، تی عمر انکا مزن نہ، کہ شمے عمر ءِ مزنی ءِ وجہ ءَ نوجوانی ءِ سربرا اثر بیت، ہڈ و بند کمزور بہ بیاں، بدن ءِ مودانی میدانی سربرا انکا اثر بیت کہ شہ سیاہی ءَ اسپید بیاں۔ تی عمر انکا مزن نہ، مگہ باوجود ہڈ و بنداں کمزوری محسوس بی اور مودانی تہا اسپیتی محسوس بی۔ فرمائیں جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم جواب تہا فرمائیں، فرمائیں، قرآن مجید تہا پنچ سورتاں منا پیر کنائیت۔ چنکا سورتاں؟ پنچ سورتاں منا پیر کنائیت۔ یکے سورہ ہود انت کہ آئی منا پیر کنائیت۔ سورہ ہود تا اللہ پاک فرمانی، فاستقم کما امرت ومن تاب معک ولا تطغوا انہ بما تعملون بصیر۔ ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون۔ فاستقم كما أمرت ومن تاب معك۔ اللہ پاک وتی نبی ءَ خطاب فرمائنی، ترا سیدھا بوگی انت، انچو کہ ترا حکم کنگ بوتا، انچو کہ اللہ ءِ حکم انت نا، سیدھا بوگ ءَ ترا سیدھا بوگی انت۔ اعتقادی معاملانی تہا مردم سیدھا نہ بیت، آ بی شرکا روت، عبادت ءِ معاملانی تہا سیدھا نہ بی، آ بی بدعت ءَ روت۔ تجارت ءِ معاملانی تہا سیدھا نہ بی، آ بی خیانت ءَ روت نا۔ کاربارانی تہا سیدھا نہ بی، حرام خوری ءِ تہا رو۔ اخلاقیت ءِ تہا سیدھا نہ بیت نا، فساد ءِ تہا رو۔ فرمائیں، فاستقم کما امرت۔ اے منی نبی، ترا سیدھا بوگی انت، وتی رند ءِ پد گروک نبی سیدھا بوگی۔ ولا ترکنوا الی الذین ظلموا، ہما کسان کہ حدانا پروشتگ انت، شہ حدا گوستا ظلم ءِ تہا شتگ انت، آوانی نیمگا شمارا میلان بوگی نہ۔ ساتھ دئیگ، گون بوگ، تعاون کنگ، نصرت کنگ بجائے خود انت، آوانی نیمگا شمے دل ءِ میلان مہ بیت۔ ولا ترکنوا الی الذین ظلموا فتمسکم النار۔ اگر شمے دل ءِ میلان آوانی طرف بوتیں، فرمائیں، جہنم ءِ عذاب پہ شما تیار ایں۔ اے وقت ءِ تہا کہ جہنم ءِ عذاب تیار بیتیں، وما لکم من دون اللہ من اولیاء ثم لا تنصرون۔ پہ شما اللہ پاک ءَ بغیر دگہ چوشیں نصرت کنوک، امداد کنوکے نہ بیتیں کہ عذاب ءَ را دور کن۔ تو لہذا فرمائیں، سورہ ہود منا پیر کرتیں کہ یہ سیدھا بوگ معمولی چیزے نہیں ہے، باز گرانی۔ بعض روایتانی تہا کہ فرمانی شیبتنی الہود، اللہ ءِ نبی فرمائے منا سورہ ہود پیر کو۔ گوستگیں قومانی ہلاکت ءِ کہ شہ پیغمبرانی مخالفت ءِ وجہ ہلاکت و بربادی آوانی سربراتنا، تباہ و برباد بوتن۔ منا منی امتی ءِ غم انتن کہ لہذا اے بھی مخالفت کننتن، اللہ ءِ عذاب کہ منا امتی ءِ سربرا رحم کنگ ءِ لہذا غما گپتا۔ اللہ ءِ نبی ءَ را امتی ءِ غم ہے، امتی ءَ را اللہ ءِ نبی ءِ سنت ءِ غم نہیں یار۔ امت ءَ را اللہ ءِ نبی ءِ آورتگیں دین ءِ غم نہیں، وتی خواہشات پورے کنگی انت، وتی قومی تعصب پورے کنگی انت۔ اللہ ءِ نبی ءِ آورتگیں دین ءِ فکر نہیں۔ دین ہمائیں ہزارہ دفعہ شمارا سمجھائیں تاکہ اللہ بگوشی دین ہے، اللہ ءِ رسول بگوشی دین ہے۔ ہمے شمئے قومی رواج گوشن دین ہے، ماحول گوشی دین ہے، رسم و رواج بگوشن دین ہے، برادری ءِ ماحول بگوشی دین ہے، یا دین نہ بی۔ تو لہذا فرمائیں تن دومی سورہ، سورہ واقعہ ہمنا پیر کنائیں تن کہ قیامت ءِ باس۔ وَإِذَا وَقَعَتِ الْوَاقِعَةُ لَيْسَ لِوَقْعَتِهَا كَاذِبَةٌ خَافِضَةٌ رَافِعَةٌ إِذَا رُجَّتِ الْأَرْضُ رَجًّا وَبُسَّتِ الْجِبَالُ بَسًّا فَكَانَتْ هَبَاءً مُنبَثًّا۔ ہر وقت کہ ہما واقعہ یعنی قیامت ءِ وعدہ دیگ بوتا، دروگے نہ انت، افسانہ نہ انت، قصہ کہانی نہ، یقینی گپ انت۔ فرمائیں، آ آت انت، یہ ٹوئیں بلائیں زمین ءَ جھٹکا دنت، یہ گران گرانیں مزنیں بالاد ءُ گران گرانیں قوت والائیں، وزنی والائیں کوہان ءَ یہ انچو آما قیامت ءِ آواز ریزہ ریزہ کنت، مثل آرت ءِ پوڈر ءِ وڑ ءَ گوات ءِ بڈا بینت۔ سیمی فرمائے، والمرسلات عرفا فالعاصفات عصفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع۔ قیامت ءِ خطرناکیں حالت ءِ بیان سورہ مرسلات ءِ تہا۔ چارمی فرمائے، سورہ عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون۔ عم يتساءلون۔ گوستگیں بیاناتانی تہا شما اشکتو کہ قیامت ءِ بارہ ءَ مختلف نظریہ و اعتقاد اتنت۔ باز مزنیں یک عظیمیں خبرے ءِ بارہ ءَ سوال کننت کہ آئی تہا اختلاف کنگا۔ كلا سيعلمون۔ شمئے اعتقاد ءِ پیما نہ انت، فرمائنت، کلا، چو نئے، عنقریب مرتی گوں موتا شمارا خبر بی کہ قیامت ہست یا نیست۔ مروچی مردم باور نہ کنن، نہ یقین نہ کنن قیامت ءِ زندگی۔ ملا گوشتا قیامت بی، واللہ اعلم بی نہ بی۔ کلا سیعلمون، مرتی گوں موتا ترا باور بی کہ قیامت۔ ثم کلا سیعلمون، قبروں سے اٹھتے ہوئے، شہ قبران سرگا کہ چست کنے ترا معلوم بیت کہ قیامت است یا نہ۔ ہمین کا صبر کن کہ موت بئے، ترا سبق دنت کہ قیامت است۔ لہذا فرمائے سورہ عم یتساءلون کہ قیامت ءِ باسیں شی منا پیر کو۔ سورہ کورت، وَإِذَا الشَّمْسُ كُوِّرَتْ، وَإِذَا النُّجُومُ انكدرت، وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ، وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ، وَإِذَا الْوُحُوشُ الوحوش حشرت وإذا البحار۔ فرمائے سورہ تکویر کہ قیامت باس انت، یہ منا پیر کو دور دات۔ سورت دو حصہ تہا تقسیم انت۔ اولی حصہ شہ سورت اولا تک وإذا البحار سجرت۔ شش حالت بیان بیتے۔ و اے پد دگہ شش حوالے بیان بی۔ علم النفس، ہر یک انسانی زانت کہ ہما چیزی آئی حاضر کت۔ تو سورت شہ اولا تا تنے جاگہ اولی حصہ انت قیامت۔ اولی حصہ تہا قیامت ہے۔ 12 حادثہ و احوال بیان کیت۔ شش احوال ہما انت کہ نفخہ اولیٰ یا و پد کاینت، و شش احوال ہما انت کہ نفخہ ثانیہ و پد کاینت۔ بارہا شمئے خدمت عرض کنان و آیان بیت۔ کہ سور چک دپا اف کنگ بی، چار دفعہ چکا، چار دفعہ۔ مگر مشہور و معروف یہ شنتن کہ سور دو دفعہ اف کنگ بی، چونائی حقیقت چار دفعہ، مشہور دو دفعہ ہیں۔ اولی واری ء سور اف کنگ بی، پوریں دنیا کائنات ختم کنگ بی، آنن پانن درستیں دنیا کروجگ بی، ڈلگ بی، ڈالینگ بی۔ تمامیں سرندہ پرندہ ساہدار درستیں ختم۔ دومی واری ء سور اف کنگ بی، تمامیں پدا دنیاوی زندگی ء پیما طریقہ ء پدا زندگ کنگ بی۔ سیمی واری ء اف کنگ بی، تمامیں یہ ہرچی کہ ساہداراں ساہ اش مان انت، یہ درستیں بے ہوش بنت۔ چارمی واری ء سور اف کنگ بی، تمامیں ہوش ء تہا کایاں، یوم یقوم الناس لرب العالمین، اللہ عدالت ء حاضری ء کایاں۔ یعنی تمام سور چار واری اف کنگ بی، مگر مشہور و معروف یہ شنتن کہ دو واری۔ آدگہ دوئیں گونیشی رندا گون انت۔ سور چی ہزارہا واری شما اشکتا۔ خلق اللہ من نور۔ سور یک آلے اللہ پاک پیدا فرمائنتا شہ نورا۔ لخراب الدنیا، دنیا ڈالینگ و کروجگ واسطہ اللہ ایشرا پیدا فرمائے۔ ولإعادة، پدا برترینگ ء واپس کنگ ء واسطہ بھی استعمال بیتیں۔ فرمائیں ثلاثة اعشاب، سہ سہ تا تقسیم یہ سور۔ چکے سہ تا؟ فرمائے شی یک سرے آسمان ءَ، یک شاخ شاوڑے، یک شعبہ شی آسمان ءَ، یکے بہ زمین ءَ، سیمی حضرت اسرافیل علیہ السلام ءِ دپا ایں۔ شاخص ببصری الی عرش الرحمن۔ شاخص ببصری الی عرش الرحمن۔ پادے پدا پادے دیما اوشتوک انتن، چم جنوک انتن رحمان اللہ ءِ عرش ءِ نیمگا چم جنوک انتن، متی یؤمر، کدین حکم کنگ بی۔ فرمائنی انچو مزن انتن 160، شے دنیا ءِ پرائی آ زیادہ انت۔ فرمائے وفی آئی تا ہمینچو سوراخ انتن، ہمینچو ہمیں اندازہ کڑک و ٹنگ انت۔ دنیا ءِ تہا چنکا سہدار انتن، سہدارانی حساب و تعداد چی اندازہ انت؟ ہمیں سورا را ہمینکا سوراخ حضرت اسرافیل ءِ دپا ایں اوشتاتا، کد انشاءاللہ ءِ نیمگا حکم بیت۔ حضرت اسرافیل کجا اوشتاتا؟ صخرۃ بیت المقدس۔ بیت المقدس ءِ مسجد ءِ نیام بلائیں مزنیں سنگے، اشے گرے پیما۔ فرمائیں شی سربرا اوشتاتا اسرافیل۔ واستمع یوم ینادی المناد من مکان قریب۔ دنیا والا شوتی خرمستی ءَ مرچی قرآن گوشدارگ ءَ تیار نہ۔ شوتی لاپ سیری ءِ وجہ، شوتی مزن داشتی ءِ وجہ، میر معتبر و ملک و کوداگری ءِ فخرا۔ ارے شوتی صدارت و وزارت ءِ فخرا۔ قوم ءِ فخرا، سوسائٹی و سنگتانی فخرا، سیر لاپی و پوز و برزی ءِ ذریعہ، اے قیامت ءِ منوک نہ انت، اللہ ءِ قرآن ءِ نیمگا نیاینت، اللہ ءِ نبی ءِ فرماناں پس پشت دور دیگا انت۔ خیر خواہ ءِ نصیحتانی نیمگا توجہ نہ دینت نا۔ تو اللہ پاک ءِ نبی ءِ زمانگا میں معاملات، اللہ پاک نبی ءَ فرمائے، واستمع یوم ینادی المناد من مکان قریب۔ تو مروچی گوشدارگا تیار نہ ئے۔ فرمائے منی نبی صبر کن، ہما روچا کہ آواز دئوک وتی آوازا دنت، اعلان کنوک وتی اعلان کن، منادی وتی منادی ندائے اعلان کن۔ انچوشیں جاگہے ءَ اوشتاتا، فرمائے من مکان قریب۔ زمین ءِ دومی حصہ کہ گوں آسمان ءَ، ایشی نسبت ءَ 40 میل آ جال انت و ہمے جاگہ ءَ کہ اسرافیل اوشتاتا، زمین ءِ دومی حصہ آنی برابر ءَ یہ 40 میل برز انت، ایشی سطح ہما دا اوشتاتا ایش۔ فرمائیں، یہ وقتا تا کہ آواز دنت، راستیں نیمگا جبریل اوشتاتا، چپیں نیمگا میکائیل اوشتاتا۔ کائنات ءَ را اللہ پاک کروجی، کائنات ءَ را اللہ ڈالینی، ایشرا منظم کن، دور داں اللہ پاک۔ مستری ءِ ضرورت نہ ایں، کلی ءِ ضرورت نہ ایں، مزدور ءِ ضرورت نہ ایں، پارٹی ءِ ضرورت نہ ایں، گروپ ءِ ضرورت نہ ایں، کارکنانی ضرورت نہ ایں، مشنری ءِ ضرورت نہ ایں، یک آواز ءِ ضرورت ایں۔ ہر ایک قومی غمنڈ ءِ ختم کنوک یکین آواز بیت۔ بادشاہانی غرور ءِ گمنڈ ءِ ختم کنوک یکین آواز بیت۔ سیر لاپانی سیر لاپی ءِ غرور ءِ ختم کنوک یک آوازے بیت۔ سر شوخی کنوک، اللہ ءِ قرآن ءِ نیمگ ءَ توجہ نہ دوک، وتی مقصد حیات دنیا سمجھتا، اللہ ءِ قرآن ءَ یک مسخرہ و مذاق سمجھتا۔ تو ایشانی یہ غرور ختم کنوک یک آواز، نفخة واحدہ۔ نوجواناں را گندے وتی پجارو ءِ ماشین ءِ گاڑی ءِ سربرا سوار انتیں، بلوچ اشان تک کے جال نہ بینتیں، چون گو رفتار ءَ، تیز رفتار ءَ، اسپیڈ ءَ روگا ایں۔ ارے، ایشی پجارو ءِ خاموش کنگ ءِ خاطر ءَ یک میخے ضرورت ایں کہ ٹوپے تا مان بی یہ چپ کنتے۔ چنیں گاڑی ٹوئین بلائیں بلے نے یک میخے بے ٹوپے تا شد گوات درات یہ جال بیتا۔ یہ کائنات ءِ، کائنات ءِ یہ مزنیں ساختمان، یہ مزنیں بنگلہ، یہ مزنیں بلڈنگ، یہ کائنات ءِ بلائیں محل، یہ چون بی گوں یک آوازے آ یہ آنن فانن بال کتے۔ یہ بلا بلاہیں کوہ نہ انت مزنیں۔ مشنری ءَ استعمال کنے، ٹکر کرت نہ کنے گے، یہ گوں یک آوازے ءَ چست بیت۔ فرمائے، نالت اسرافیل روزے، نا سازد اسرافیل روزے نال را، جان دہد مردۂ صد سال را۔ اللہ ءِ نیمگا حکم بی حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام ءَ را کہ نوں دنیا ڈالینگی، کھروجگی، ختم کنگی، نوں سورا اف کن۔ ارے نہ منوک انتظار کن ہما روچے تی تمامیں غرور ختم بینت گوں یک آوازیا، تی تمامیں گھمنڈ ختم بینت گوں یک آوازیا، تی تمامیں فخریا یہ ختم بینت گوں یک آوازیا۔ حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام را حکم رسیتنا سورا را اف کن۔ حضرت اسرافیل علیہ السلام سورا را اف کنگا انت، دنیا ختم کنگا خاطرا۔ فرمایا آواز در کیت، نرم نرمین آواز در کیت، لچکدارین آواز، ہر ساہدار گوشا را رسیت، نائر آواز دوست بیت، وش لگیت۔ ہمے آواز آرا اشکنتن انچو آئی خیال نزدیکیں آواز شمنی پادگانی چیرا آواز در آئیگا انت۔ اگہ گپ تی سمجھا نہ اتن کہ حضرت اسرافیل یکین آواز دنیا تا چون شنگ بی، چون تالان بیتن، تمام تچک بی رو۔ بارہا شمئے خدمت عرض کنان آیان بیتگا کہ سائنس مروچی ترقی کتا، مردم گمراہ انت کہ سائنس ترقی کو۔ ارے سائنس ترقی کتا، مگر سائنس ہچ جکے نہ جتا۔ ہر ترقی آئی ہمیں دین تصدیق ہے۔ بی بی سی لندن خبرانہ تش یک اسٹیشن یا اشکنے پورے دنیا تا نشر بے۔ یک انسانی ءِ ایجاد کردہ این مشینری ءِ آواز ءَ را پورے دنیا ءِ تا شنگ کن، پورے دنیا ءِ تو آواز ءَ را تالان کن رسینیت۔ گڑا اللہ تعالی کہ آ مشینری ءَ را پوتی قدرت ءَ اللہ ترتیب داتا، سورا را آئی تا حب کنے آواز دنیا نہ رو۔ پورے دنیا ءِ تو آواز رو۔ و ہر مردمے گوشاں ہمے وڑا رسیتن کہ آ گوشی شہ منی پادگانی چیر ءَ آواز درائے۔ دنیا ءِ تہا، دنیا ءِ آبادی ءِ ذریعہ یکے آپ ایں، یکے گوات ایں۔ اگر ساہدار ءَ را آپ نہ رسیتن، آئی موت ایں۔ اگر گوات نہ رسی، پدا بھی موت۔ گوات ہر چون بند بہ بیت، ساہدارانی زندہ بوگ ءِ اندازہ ءَ گوات دنیا ءِ تہا است۔ تو لہذا یہ آبادی ءِ ذریعہ ایں۔ اور آپ نہ، یہ آبادی ءِ ذریعہ ایں۔ اور آس، آچ، یہ بھی آبادی ءِ ذریعہ ایں۔ مگر یہ روچ ءِ تہا کہ اللہ پاک لوٹی دنیا را برباد کنگا، ہما کہ آبادی ءِ ذریعہ انت، شماوانی ذریعہ دنیا را تباہ کنت۔ چندے رو پیسرا ساری ترا یہ آبادی ءِ ذریعہ ات، مروچی گندے یہ بربادی ءِ ذریعہ انت۔ اللہ پاک فرمائے، وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ۔ آ وقت بھی قابل یاد ایں۔ حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام ءَ یک سور اف کنگ بیت، شیشی آواز نرم نرمیں درکا تمام ساہدار وتی گوشا جننت، اشکنگا توشکنگا تیار بینت۔ تمامینانی توجہ کہ بیت، یہ کمیں بٹن ءَ دبائینی تیز کنت۔ تیزی ءَ گوں یہ طریقہ بیت کہ فرمائے، ہمیں دریائے، یہ سمندر و دریائے آپ، یہ چون بیت فرمائے، یک گواتے بیت و ہمیں چون بیت، آس بنکا آچ بیت نا، گوات و آچ یک جاگہ انت۔ بجائے آپ یا سمندر مروچی موج کنگا انت، چول جنگا انت نا، آس و آچ جل انت، جوش کنگا انت۔ بعض روایت ہمیش انت کہ سمندر چیر محتاطا تو جہنم انت۔ اللہ پاک فرمائے، وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ، دریا پر کنگ بیت۔ ہمیں آپ بدل بیت نا، آسے شکل بیت، گوات بڈا انت۔ فرمائنت، یہ ہنچو زیادہ بیت کہ سمندر نہ داریت یہ شرا، نو سمندر پر کنگ بیت، یہ آس شعلہ جنت، آچ جل ڈنا در کیت نا، نو بے خشکی ایشی اثرات کایا۔ اسرافیل ایشی ہمیں بٹنا پدا دبائینی تیز تر کنت، چوتے توتی پجارو ریس دے گندے، اسپیڈ چون تیز بی، یہ ہمیں پیما دوارگا بٹن دبائینی۔ اللہ پاک فرمائے، وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ، ساہدار تمامیں جمع بیات۔ مرچی انسان تولگ و روبا، رچوک شیر و گرکاں گندنت انت تچنت نا، و روبگ و روبا و تولگ و گرکا انساناں گندنت انت تچنت۔ مگر ہر وقتے کہ مزنیں خوف کیت، کسانیں خوف دیر بیت روت۔ حضرت اسرافیل سورہ ہمیں اوف کنگا، ہمیں خطرناکیں حالت کیت نا، یہ تولگ و روبا جانور، یہ کچک و خنزیر، یہ شیر پلنگ تمامیں جانور بے انسانانی مجمع رونت، انسانانی پلنگ و شیر و جانورانی مجمع رونت کہ انچیں خطرناک خوف کیت کہ یہ کسانیں ترس و خوف کہ یکے دومی ایت مروچی فراموش بے خیال بیت۔ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ۔ تجربہ کرتگے بدن ءِ تہ بیماری ءَ کیت، لذیذیں خوراک بھی تلخ بیت۔ انا بیماری کہ کئے ہما وشیں خوراک ہم چار بیت، تلخ بیت۔ مزنیں خوف کئے، کسانیں خوف دروت۔ انچوشیں خوفے آتکا نوں ہر یکے را ترسا گپتا۔ علامہ رومی قبر سر کروڑا رحمت بھی بطور تمثیل وتی مثال، وتی کتاب تا ہمیں مثال پیش کن فرمائے، کشتی آورد و در دریا شکست، تخت از آن جمله بر بالا نشست. گربه موش در تاخت بمان، کارشان با یک دگر پخته بمان. رومی قبر سر کروڑا رحمت بی، گوشے آمین۔ سمندر و دریائے سفر انت، کشتی انت، انسان بھی سوار انت، ساہدار بھی سوار انت، کشتی ءَ را موجان گپتن دریایا، کشتی پرش ٹکر ٹکر بو، یک تختہ اے آ بچتن کہ ہمیشی سربرا، یہ مشکے بچتا، ہمیشی سربرا و پشی بچتا، یکیں تختہ سربرا۔ پیشی زانے تنے، پیشی مشکے دشمن ہے نا۔ ہر پیشی و پشی مشک یہ گوتے یک جاگہ بے۔ مگر مرچی دریائے مزنیں موجان خطرہ ہے، یک تختہ سربرا ہیں۔ نہ ز گربه موش را روی گریز، نہ به موشان گربه را چنگال تیز۔ نہ ہمے مشک چہ پیشی ءِ دیما تچت و جست کنت، نہ پیشی جرأت کنت کہ مشکارا بگیرت۔ ہر دوشان از هول دریا عجب، در تحیر مانده خشک لب۔ ہر دو چہ سمندر ءِ ہمے ماحول خوف و دہشت ءِ وجہ ہر دوکانی ٹیلگ دراتن و حیران انت۔ ایشی ءِ لنٹ جدا اشکت، مشک ءِ لنٹ جدا اشکت۔ پچے و مزنیں خطرناک حالت ہے۔ علامہ فرمان کا، در قیامت نیز عقاب بود، یعنی آنجا نہ تو نہ ما بود۔ ہر وقت قیامت برپا بیت، ہمیں خطرناک ترس و حالت کہتے ہیں، مروچی تو گوشے کہ منو منی پیمے، منی پیمے دگہ نے، آ گوشے منی پیمے نے، یہ درستیں ختم بیاں واجہ۔ یہ ما و من نینتے، یہ ختم بیاں۔ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ، ساہدار نا انسان، انسان گوں جانورانی گروپ رو، جانور و ساہدار گوں انسان رونتے واجہ، یکے دومی را ترس نے ختم انتے، یعنی کہ قیامت ءِ ترسا گپتگ۔ اللہ نجات دن وقتے کہ بربر زلزلہ بیت، یہ مردم کہ شہ لوگان و گسان درکائیں تچگا شروع کنے کہ دومی خبر است۔ فرمائیں وقتے کہ زیادہ آقا تو تی فجارو ءِ ریسار تیز کنے، رفتار تیز بی، اسرافیل علیہ الصلوۃ والسلام ہمیں آواز بٹنا دبائینان تیز کنان انت۔ إِذَا الْبِحَارُ سُجِّرَتْ، وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ، وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ۔ تی دوستیں مال لدیگ بیت، ہمیں تی بلڈنگیں بنگلہ انت، ساختمان انت، محل انت، چنچو مصرف کتا، خرچ کرتگے، چنکا تکلیفی برداشت کتگے، مروچی ہمیں تی دوستیں مال شرطی دستا روگا انت، تی ہوش برابر نہ انت۔ یاد انت دالبندین تا یک پدے زلزلے بو۔ ہمیں مردم وتی ہمیں تیاریں دکان یلہ داتن تتکاں۔ ہمے دکانانی سربرا با یکے بے دستا دور دنت تو من نئے۔ یک پھٹے زمین سربرا دکانے آ، تسائے ما فیصلہ نبی، آ گوشی من نہ منی، آ گوشی من نہ منی۔ مروچی زلزلہ آتا، ہمے تیار دکان اشتگن، ڈنڈا تشگا۔ کجا روگا ئے؟ بہتر واپس بئے نا۔ ولشار عطلت، مرادی معنی انت، دوستے مال لدے بیت۔ ہمے مال جم کنگ ءِ خاطر ہزارہ دروگ، ہزارہ بے ایمان، یتیم ءِ حق مان، جنوزان ءِ حق مان، غریب ءُ مسکین ءِ حق مان، شوتی مزن داشتی ءَ، شوتی غرور ءِ وجہ نہ دنت۔ مگہ آ روچ ءِ تہا کہ حالات کاینت، ہمے مال ءَ را وت الا دنت، تچیت۔ بیا کجا روگا ئے؟ اللہ پاک فرمائنی، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ یوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد۔ یا ایھا الناس، او دنیا والان، امیر غریب، لنگڑ و گژنگ و سیر لاپ، مسکین امیر، خان صاحب، نواب صاحب، سردار صاحب، میر معتبر، ملک و کہدہ صاحب، ترا خبر بیت، اتقوا ربکم، بترست شوتی ربا، ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ ہما قیامتاں کہ اللہ پاک کاریت، آئی جھٹکا باز زیادہ انت، شرطی برداشت ڈن انت۔ ارے آئی جھٹکا چنکا مزن انت، بطور تمثیل فرمائنیت، یوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت۔ شیر مچین چک و زاگ وتی مات ءِ ماس ءِ گور و گودان انت۔ اے قیامت ءِ جھٹکا کئیت نا، ہمے دوستین، مہربانین، شفقت والین مات ہمے جھٹکا برداشت نہ کا، وتی گونڈیں زاگارا چکارا شہ گور و گوداناں چوٹینی چگل دنت۔ قرآن صحیح گوشگائیں یا مئے شمئے ماحول صحیح گوشگائیں؟ اے ارمان کہ قرآن ءَ را پہ سمجھتے نہ نہ۔ قرآن سمجھا بیاتیں، غلطیں فتوا نہ بوتن نہ۔ تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها۔ ارے ڈنئے زاگا، ڈنئے چکا، یہ چینت؟ فرمائنی، اگر مادر محترمہ رحم توکا تا، اگا چکے شمی قیامت جھٹکا وجہ آ بی ڈنا در کئے کپیت۔ قیامت ءِ جھٹکا اکا خطرناک بیت۔ فرمائیں، وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد۔ ترى الناس سكارى، تو مردمان گندے نشہ پیمایت، نشہ وڑایت۔ دور شہ شمئے پاکیں مجلس ءَ یکے ءَ شراب وارتا گندے، پاد پہ ترتیب ایر نہ بینت۔ دستانی گندے غلط استعمال، غلط سرنت، سرگ ءَ گندے چون سری غلط استعمال، ہوش ءِ تہا نہ۔ قیامت ءِ جھٹکا کئیت مردم بے ہوش بینت۔ ملا بے ہوش بین، شما بے ہوش بین نہ بین؟ غریب درست بے ہوش بین، میر معتبر بے ہوش بین نہ بین؟ لنگڑے مردم بے ہوش بین، سیر لاپ بارے چون انت۔ ارمان و افسوس کہ قرآن سمجھا بیاتیں، مرچی دنیا ءِ تمامیں چیز سمجھا آتن، قرآن سمجھا نہ آتن۔ اللہ پاک فرمائنی، وتری الناس سکاریٰ وما هم بسکاریٰ۔ مردمانی حالت تو گندے نشہ طریقہ انتے، تو گویا اشی شراب وارتا، یہ وتی ہوش تا نہ۔ وما هم بسکاریٰ، یہ نشہ نہ کرتگاں، اودا ایشانا شراب نہ رستا کہ یہ نشہ کننتے۔ اے منی اللہ، ایشانی حالت چیا یہ ڈولی یہ پیمے؟ فرمائنی، ولکن عذاب اللہ شدید، اللہ عذاب باز سخت، یہ بے ہوش انت، عذاب باز سخت انت۔ عذاب کہ سخت بیت، یہ وتی ہوش تا نہ بیت۔ مگر ارمان و افسوس کہ ہما قیامت ءِ عذاب نہ انت، آئرا نہ زانت، قیامت ءَ را نہ زانت، تا تنے وقتی تا بے ہوشی گردگائے۔ اللہ مرحومی قبر سرا کروڑا رحمت بی، گوشی آمین۔ ہمے مردم کہ شہ قیامت ءَ غفلت انت، ہمے مردم کہ شہ اللہ ءِ گرفت ءَ غفلت ءِ تایاں، ہمے مردم کہ شہ اللہ ءِ عذاب ءَ غفلت ءِ تایاں، ایشانی سمجھائینگ ءِ خاطر ءَ واقعہ پیش کن۔ روستائے گاؤں درا آخر ببا است، شیر و گاوش خورد اور جایش نشست۔ روستائے گاؤں در آخر ببا است، شیر و گاوش خورد و برا جایش نشست۔ دیکانی زمیندارے گوکا وتی کار بستہ، روچا شپا آورتگ بے آخر را بستہ کاہ دنتے۔ کاہ نہ دیما داتا منی گوک وا سیر لاپ بی طاقت کن، صوبا انشاءاللہ پدا بی کارا برینی۔ دیکانے نہ، زمیندارے، کاشتکارے۔ دیکان ءَ را خبر نہ، شپے تارمائی و تاریکی ءِ توک تہا شیرے آتکا، یہ شیرا زمیندار گوکا را وارتا و شیرے جاگہ نرا نر، گوکے جاگہ نرا نر وپتا۔ ہوں، بیا گوش در۔ زمیندارے گوکارے وارت لپاشتے و گوکے جاگہ وپتا۔ زمیندار بیچارہ گوشی کہ ما شپ یک قصے پاد آتا، باریں گوکے خیال کنن، پچاراں پچاراں کہانے وارتا و دگہ کاہ دے یعنی۔ آئرا معلوم نہ منی گوکار شیر آوارتا، شیر جاگہ وپتا۔ او شپ تارمائیں۔ گوکے جسہ سیاہ سیاہ ودی، شیرے جسہ بھی سیاہ سیاہ ودی انت۔ ہما گوکے پیما گوکے وڑا آبی ہمودا ڈکیں وپتا۔ روستائے شد در آخر سوی گاو را می جست شب آن کجا۔ شتا وتی گوکے نزیکا، گوکارا دل بڈی دن، تسلا دم زن، تا کہانا وارتا، من ترا دگہ کاہ دین انت، ایشانا بور طاقت کن کہ صوبہ کارا ترا بری۔ دست می مالید و برا اعضای شیر، پشت و پالو گاو بالا گاو زیر۔ شہ سرگا تا دمبا و لٹکا ایشی بڈا مسکے سربرا گوکیا، یہ وتی دستا چو مشی لگاشی، شاباس، شاباس، کان وارتا۔ کان وارتا نو دگہ کاہ کارندے میں دور دے۔ کی بڈا، کی مسکے سر دستا لگاشی؟ شیرے آگشی گوکے منی۔ گفت و شیر ار روشنی افزون بودی، برادری دی زاراشان دل خون شدی۔ آ دستا مشگائیں، لگاشگائیں کہ گوکے شریں کاہانے وارتگ انت، دگہ کاہ دینے و شیر شے نیمگا چیو گوشیتے، ارمان کہ روچے روشنی ببوتیں، تمنا بدیستیں کہ من شیرے اوں، تی ساشر تی دو برادر کات۔ مگہ برتاپی و تارمائی انت، تمنا سمجھتگ گوکی ہے۔ علامہ رومی ایشرا پیش کنتے کہ ارمان تا قیامت جٹکارا بدیستیں، گڑا تا مبنتی نا۔ تا گڑا شہ قرآن پتا تے بجستینے تو۔ حق ہمیں گوید کہ اے مغرور کور، نیز نامم پارہ پارہ گشت و تور۔ اڑے وہ مغروری ءَ ترا کور کرتا دور داتا، لاپ سیری ءَ ترا کور کو دور دا، مزنی عہدہ کرسی ءَ ترا کور کو دور دا، ترا تی قوم پرستی ءَ، زر پرستی ءَ، پارٹی پرستی ءَ، گروہ پرستی ءَ ترا کور کو دور دات۔ ترا خبر نہیں کہ منی صرف نام گرگ بوتے ہیں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اصرار قائم نی اللہ، تا شوتی نورا منا پیش دار، ہمیں کہ من تی ہبر و گپانا اشکنین، چکل لذت استیں، ارمان کہ من تی یا اللہ نور شکلا بدیستینوں، چکا مزہ بوتیں، تو مہربانی کن، اے منی اللہ شوتی نورا منا پیش بدار۔ اللہ پاک فرمائنی تے، او حضرت موسیٰ، شرطی برداشت ڈن۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اصرار قائم نی اللہ، چیزے نہ چیزے تو پیش دار۔ اللہ نبی بازیں اصرار فرمائنی، تو منی نور تجلی برداشت کرت نہ کنے۔ آ کوہ گندے، من شوتی نور تجلی یک ذرے، یک ذرے، ہما کوہ چکا، کوہ سرا راہ دین، دیم then, ہما تجلی ہدنا ظاہر بی کوہ سر برا۔ تو بچار سیل کن، اگر کوہ برداشت کر تو برداشت کنے، بلے نہ دیم پہ دیم آ مچارے، سیل مکنے، چمے کونا توجہ سیل کنے۔ نور تجلی ہے روشنی سے یک ذرے کوہ سر برا اللہ دور داتے ہیں۔ آ کوہ ٹکر ٹکر بوتے ہیں۔ خر موسیٰ صعقا، حضرت موسیٰ ادا کپ بے ہوش۔ ہر وقت کہ حضرت موسیٰ ہوش تا آتے، اے منی اللہ شہ برداشت ڈالنا۔ گوشی گڑا حضرت موسیٰ نے، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یہ وقت تا کہ ہوشا آتے، حضرت موسیٰ گوں ہر کسے دیم پہ دیم بوتے، نا آ کپت و بے ہوش بو، نفس درکات۔ تنا اندازہ ہما کہ اللہ وتی قرآن علم آوانی سینگا داتا، آ نبشتہ کننتے کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تا 40 روچ وتی دیما را چو زالبول عاجزا جنینانی وڑا پردگ کرتے، تاکہ دگرے شکل گومنیا برابر بی او کپی مریت۔ تا 40 روچ۔ آیا یہ آسان انت؟ فرمائنے، کوہ برداشت نہ کو، یک ذرے را تکے تا برداشت کنے کہ خرمستی کنگائے۔ فرمائے، وإذا الجبال سيرت، مزن مزنیں کوہان گندائے۔ ہر وقتے کہ اسرافیل ایشی آواز بٹنا دبائینی تن زیادہ کنتے، ہمیں بلا بلائیں کوہان تے مضبوط نا، مروچی تا کوہان گندے چون مضبوط انتے۔ فرمائنی ہمیں کوہ برداشت نہ کننتے، یہ خود بخود شمی آوازا، یہ ریزہ ریزہ بینتے، گواتے بڈا بین چو پوڈر ریا چس بوانانت۔ وإذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا۔ یہ کوہ ریزہ ریزہ بینتے۔ پوڈر رے۔ پیم و طریقہ بیان فرمائیں، یہ گواتے بڈا یہ بیانتیں، چو دز و غبار یا گندے گو۔ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ، استارن گندے آسمان دیما، چنکا نقش و نگار انتیں، شپا ایشانی چنکا ضرورت روشنی ہے۔ فرمائنتے، یہ بٹن کہ دبائینیتے، یہ آواز، یہ خطرناک آواز شہ زمین دیم پہ آسمان روگا انتے۔ ہمیں استارن گندے، یہ مروچی چو اورے قطراتانی زمین سربرا چڑپ چڑپ کپنتے۔ پیشرا ساری ترا جمران ہور کو، مروچی آسمان استارے ہور کنگا ہے۔ اسی استار کہ بیجالا زمینا پہ کپنتے ہیں، ہما کہ اللہ وتی قرآن علم آوانی سینگا داتا، فرمائنا، یہ اولی زمین سربرا استار کہ کپی، یہ انچوشیں جھٹکے زمینا کہتے ہیں کہ جالا تا ہپتمی زمینا یہ پر چنڈ وارتے ہیں، ہپتمی زمین اودنا چنڈیتے ہیں۔ استار کپگا انت واجہ شی آوازا۔ ہکا سر استی آوازا۔ وَإِذَا الشَّمْسُ كُوِّرَتْ۔ اے روچا گندے، اے روچ شہ زمینا چکا مزن انت، روچ شہ زمینا چکا مزن انت، خبرے؟ روچ شہ زمینا چکا مزن انت۔ ہما کہ ماہر فلکیات انت، آ وتی تحریراتانی تہا نبشتہ کرتگ انت کہ روچ شہ زمینا 13 لکھ ہمینچکے زمین آ مزن۔ چنکا؟ 13 لکھ حصہ شہ زمینا ہمینچکے دگہ مزن۔ اور فرمائے، شہ زمینا ہمینکا دور ہیں۔ ماہر فلکیات وتی تحریرانی تہا نبشتہ کننت کہ ہمیں روچ شہ زمینا 9 کروڑ 30 لکھ میل دور انت۔ 9 کروڑ 30 لکھ۔ اذا الشمس کورت۔ شما وتی پاگا مندیلا بہ سرگا چون پیچتیں، ہمیں بلائیں ٹوئیں پرائیں روچ ہمیں بیں پیچگ بیت۔ فرمائے، فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ يَقُولُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ أَيْنَ الْمَفَرُّ؟ كَلَّا لَا وَزَرَ إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمُسْتَقَرُّ۔ روچے روشنی ختم کنگ بیتیں، ماہ روشنی ختم کنگ بیتیں، استارانی روشنی ختم کنگ بی، بلکہ یہ درستیں جم کنگ بینتنا۔ ارے دنیا ایک روچ گو ڈالینگ وقت انت۔ يَقُولُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ أَيْنَ الْمَفَرُّ؟ انسان پریاد کنگا انت، تچگا جا کجا انت، راہ کجا انت؟ خطرہ ہے وقت بیت، گندے نا کہ گون داتگ انت، تاچین انت، یکے آدگرا، اڑے راہ بگوش کجا برو۔ يَقُولُ الْإِنسَانُ أَيْنَ الْمَفَرُّ؟ جائے تچگا کہ بچین کجا انت؟ فرمانی، کلا لا وزر۔ کجا تچے، مرچی جائے پناہ ترا نیست۔ وقتے وقتے راہ و راہ بنداں دیستگ و گندے فوجی ترا چی گوشنت، گوشے، اگہ تب گوشے من تچی وتی توپگا، تپنگا کہ چوشگا کھڑے ہو جاؤ۔ ہمودا بوشت نہ ترا گولی لگیت۔ ایران مرز سربرا شدگ چے گوشیتے، اگہ ترا ایست، ایست گو تا ہنچو کوشتے، اگہ دیمی برتا۔ ارے یک انسانے ترا کڑے گوشیتے، ایست گوشیتے، ہمودا جٹکا ورے کوشتے۔ نون تا مرچی تچگا ئے، تا کجا تچے؟ ترا سوسائٹی دوست، ترا قوم دوست، ترا حق دوست نہ ات نا۔ ترا اللہ حکم دوست نہ ات، ترا اللہ دین دوست نہ ات، تی نفسی خواہشات ترا دوست ات۔ خدائے قسم، مرچی قرآن بچار، قرآن سیل کن چی گوشے۔ مردم قوم پرستی ءِ تا مرگا انت، خواہش پرستی ءِ تا مرگا انت۔ تو لہذا فرمائیں، کلا، کہ تو سمجھتگے چو نہ انت۔ ہوش کجا روئے؟ لا وزرا، جائے پناہ دگہ نے، الی ربک یومئذ المستقر۔ جائے قرار تئی رب ءِ نیمگا انوں پیشی انت، ترا سوال جواب بی، کجا روگا ئے تو؟ چنکا تچیتا؟ عمر تئی چنکا؟ 20 سال، 30 سال، 40 سال، 50 سال، 90 سال، تئی عمرا را درستیں تا تچگے تا گوازینتا، آن انگت تچے۔ واجہ نوں تچگ نے، مرچی دستا کپتگ۔ مئے بلوچ چے گوشن، شیڑ کجا روئے؟ گیرے تا اتکگے۔ نوں دستا نہ روئے۔ انسان انسان اے ڈولا دھمکی دنت، ہاں، اللہ وے گپت نہ کن۔ بہرحال، قیامت بی یک روچے، یک زندگی کئیت۔ دنیا والیں زندگی چم و دیستا، انسان باور کن، قیامت والیں چم و دیستا نہ انت، پردگے پشتا، شی وجہ باور نہ۔ ہر کس وتی خواہشات پورا کن، ہر کس وتی قومی تعصب پورا کنتے۔ ہر یک یک میدانے زرتا وتی خواہشاتانی مطابق۔ بہرحال اللہ تعالی مارا شمارا قرآنی سمجھ عطا۔ ہما مئے مات و گوار، مئے ماس و گوار کہ کاینت نمازا، آوانا مبارک بہ بیتے۔ اللہ اے قرآن ءَ اشکننت، نمازا شامل بیاں، ہما ثوابے کہ مردینانا رسی، مردین زاگانا، آوانا بی رسی۔ باقی بارہا شمئے خدمت عرض کنان و آیان بوتگوں کہ ہما مردمانی پروپیگنڈا کنن، غلطیں فتوا کنن، آوانی گوش مدارت۔ ہر کسا را گپے استیں بئے دیم پہ دیما، ما فتوا والا اگر نرینے بئے دیما نہ، شہ قرآن و حدیثا ثابت کن بارے۔ بارہا گوشتگوں پچ نہ آیان۔ مولا جمعہ روچا لگا ملیں، وتی شوقا پورا کن، یا رمضان جلسہ تا کہ وتی شوقا پورا کن، بئے منی دیما وتی شوقا پورا کن نا۔ اندازہ جا۔ زالبولانے، بے وسانے، جنی آدمان پریشان کرتگ۔ بابا، آوانی جاگہ جدا ایں، شمئے جاگہ جدا ایں، بے پردگی نہ ایں، آ جاگہ کہ بے پردگی بی اودا دپ پرشتا شمئے۔ ہمے کہ فتوا دینت، بکلی ءِ تہا جاگہے جوڑ کرتگ انت، ملکیت کئی ایں؟ یہ جائز ایں پہ شما؟ ہمیشاں کہ استعمال کنت ایں، ہمے دپا پچ کن، یہ جائز ایں، حرام نہ ایں۔ بہرحال، ہمے کلی ءِ تہا یہ جاگہ کسر اجازت نے فتوا دئیگ ءِ، ہر کسر فتوا اس بئے دیما گوں من گپ کا، با پشتا زالبولانا، جنی آدمانا، عاجزانا پریشان مکن، اگہ یہ وڑا کنتے گڑا ہمے دپ پچ بی انشاءاللہ۔ ہر کس ءَ را فتوا ءِ، زالبولے یا مردین زاگے، مفتی باز مروچی بیائیں مسئلہ قرآن و حدیث ثابت کننت۔ اللہ ءِ نبی ءِ حدیث ءِ مقابلہ تو تی رایا پیش کنے، اللہ ءِ قرآن ءِ مقابلہ تو تی جند ءِ رایا پیش کنے، دین تی انت جوڑ کرتگے۔ عاجزہ و زالبولانا بیچارانا پریشان پکن، آوان شہ ثوابیا محروم پکن۔ یہ انصاف ہے؟ تی جندا را اللہ محروم کرتا۔ تب بیت اللہ روئے محروم ہے شے نمازا۔ گڑا ادا چوری بی؟ بہرحال ایشی بارہ دیمترا انشاءاللہ گپ بیت۔ اگر گندے نا فتوا بازی بو، گڑا میں زبان پچ بی، میں شمارا حال دا۔ نرے مردمائیں دیما بے گپ کا، با پشتا پروپیگنڈا چیا کرتے، کس کسا عاجزہ و زالبولاں پریشان کرتے۔ ماس گوارانا مبارک بی، اللہ جزا خیر دن، کاینتیں، ثواب تا شامل انتیں۔ اللہ قرآن گوش دار، اصل مسئلہ ایشی، اللہ قرآن گوش مدار۔ شما روچے کہ زالبولانا، عاجزا، جنی آدمانا شہ مسجدا دور کو نا، شہ قرآنا دور کو، گسانی تا بے دینی بو، لوگانی تا بے دینی بو، بے دینی بو، ڈنا در کا، ڈنا درات، مزن مزن مردم، نوں گسا مجبور انت بیچارہ زالبولانی، امے ملا مولوی، امے وڑیں کمزوریں، پدا بھی زالبولانی دیما، عاجزانی جنی آدمانی دیما مجبور انت، سیل کن چنکا چنکا فتنہ پاد کیت۔ یہ چے شہ قرآن دوری انت۔ بزاں اللہ قرآن ما اشکننت۔ یہ ڈنا دول بی، ناچ بی، خرافات بی، چے انت۔ اے لوگان گسان تا، اے من زالبول نا، جنی آدم مردار چیشی، موٹو، ہمیں یکیں زاگی ڈول نہ کنے، ناچ نہ کنے۔ آ مجبوری غریب نو، چون کنت۔ بغل ہم وتی چیرتینی، اگر ہمیں عاجزہ، ہمیں زالبول، ہمیں جنی آدم، اگر بھائی اللہ قرآن گوشداری، اللہ خوف پئی دلے تا بی بی، آ مردین آدم مجبور نہ کن بے دینی۔ مگر ہما مردمانی کہ منافق سیرت انت، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دور تیں، عاجزے زالبولی کہ ڈنا درکات، گڑا منافق انا رہی چھیڑے قرآن آوانشی منافق۔ ہر کسی زالبولان عبادت راہ روکی تے، قرآن سوچ داتے کہ نا منافقی۔ چاہے ملا ہے وہ منافقی، مفتی ہے وہ منافقی، مفتی انت منافق ہیں، کجا میر انت منافق ہیں۔ اگر نہ، بھائی تو تی مسئلہ دیما ثابت کر۔ اللہ قرآن حدیث ثابت بکا، وتی ذاتی رائے را اعتبار نیست۔ تی ذاتی رائے دیگرے، منی ذاتی رائے دیگرے، آ قوم رواج دیگرے، آدگہ قوم رواج دیگرے، گڑا قرآن رو وتی رواجانی مطابقا برت، درستیں وتی ذاتی رائےانی مطابقا برتے، گڑا قرآن قرآن نہ بیتے، ہما تورات و رد و بدل بی رو۔ دین منسوخ بیتے۔ او دگہ دین آؤ کہ نے، دگہ نبی آؤ کہ نے، دگہ کتاب آؤ کہ نے کہ پدا سوج دنتے۔ تا قیامت دین ہمیش انت، قرآن ہمیش انت، حدیث ہمیش انت، نبی نبوت ہمیش انت۔ بس بہرحال بارہا گشتگوں، پدا منی گپاں یاد کنیتے۔ یہ کلیت کسارا زالبولانی مجمع تا فتوا اجازت نے، اگر من اشکتو نام میں دفعہ پش مکنیتے، فساد مکنیتے۔ کسی قرآن وانی نیتے، قرآن وعظ نصیحت کا پکر۔ شاگردی خاطر شمدنا تا فیصل کالونی ء جنک نہ روگا ہیں۔ ادا کجا ہیں پردہ؟ وتی کلی ء تہا مسجد ء نماز آئے گا منع؟ ہمیں زالبولان ہمیں عاجزان نہ گندے۔ فرض حجا علاوہ نفلی حجا رونتے، شدہ بھی بیت اللہ رونتے، مکہ سعودی رونتے، چکہ دور ہے۔ نفلی حج کہ فرض نہ آوانی سربرا، شمدہ رونتے، وہ نماز کہ فرض ہیں، ادا منع؟ ہوشاتی سنبھالت۔ اللہ نبی حدیث مخالفت تکنے، خدا قسم کچک کے موتا مرت۔ ہاں، اللہ نبی حدیث ہے۔ ساری طرح شمارا گوشت حضرت عبداللہ ابن عمر وتی زاگا چونے چام پڑ جت۔ گوشتی من اللہ نبی حدیث پیش کنے، تو تی ذاتی رایا پیش کنے یار۔ ہما چپانٹ، ہما شامات، ہما مکہ جت چپی ء کپ۔ فسبہ سبا شدیدا۔ ہما بدین الفاظ گو، راوی گوشی زندگی اما شاہی زبان ء الفاظ نہ اشکتا تھا۔ او بعض حدیث یہ وڑا کائنت گوشی زندگی حضرت عبداللہ دوارا گوتی زاگا بلال گپ نہ۔ زندگی تا موت آ۔ نبی حدیث مقابلہ تو تی ذاتی رایا پیش کنے، مروچی امے مفتی صاحب تی ذاتی رایا پیش کنے حدیث مقابلہ۔ اللہ قرآن حکم ہے مطلب ذاتی رایا پیش کنے تا۔ مردمان شہ دینا محروم کنے۔ شہ شاپنگا محرومی شہ نہ کنے، پرس پاتیا محرومی شہ نہ کنے، مریضانی سوجا محرومی شہ نہ کنے، دوستانی ملاقات محرومی شہ نہ کنے، والدینانی ملاقات محروم نہ کنے، وتی جندے مجلس رونق کنگے خاطر محرومی شہ نہ کنے، شہ اللہ مسجد محرومی شہ کنے۔ چی منافقتی شروع انت۔ دعا کنیں اللہ تعالی مارا شمارا قرآن سمجھ عطا۔ اللہ نبی حدیث سمجھ عطا۔ ہر نبی، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دور بوتا، جہاد معاملہ تا، عاجزہ و جنی آدم زالبول گون بوتگتے۔ نبی قرآن نہ سمجھتا۔ چہ نبی شہ دنیا رخصتا پر بیا ازواج مطہراتانیا درستیں پاجا شتگ انتیں۔ یک کسے سفرے کرتگا، دینی مصلحتانی تا شامل بوتگا۔ تو لہذا ایشانی بارہ چے گوشے شما؟ بیائیت ازواج مطہراتانی بارہ فتوا دیت نا، ایمان ذرے پشپک بھی پشما۔ اے چے جہالت ہیں، تعصب ہیں، قومی تعصب ہے، یہ لاپے تعصب ہے، عہدہ تعصب ہے، سیر لاپی تعصب ہے، یہ درستانہ بند کنت۔ ہر کسی را گپی استن، باید گو من گپ بجنت۔ و یہ سرا گوشی، ذاتی رائے کس قابل قبول نہ انت کہ قرآن و حدیث پیش نہ کرتا۔ اللہ تعالی گشتگینانی سربرا عمل کنگے توفیق عطا فرمائے۔